بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. برات عزیزاں، اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ مارا ہنچو اے مبارکیں جاگہ ءَ جمع کتگے، قیامت روچا جنت ءَ مارا ہنچو دیم پہ دیم بکناتے۔ شے آمین۔ او الحمدللہ، اللہ فضل شکریں کہ اے محاضرہ او اے کلمہ جوڑ کنگ ءِ مارا توفیق داتگے۔ او ما لوٹاں برات عزیزاں اے جامع مبارکیں ادارہ ءِ شکر گزار باں کہ مارا اجازت داتگے کہ ما وتی مادری زبان ءَ بیان بکنیں۔ او ما لوٹاں کہ ادارۃ الاوقاف السنیہ ءِ شکر گزار بیں کہ مارا ہم اجازت داتگے اے محاضرہ ءِ۔ برات عزیزاں، دین اسلام عظیمی دینے۔ مئے دین عظیمی دینے۔ اے دینا برات عزیزاں، اللہ رب العزت ءَ چند وصیت، لہتی وصیت مارا قرآن توکا کتا و رسول صلی اللہ علیہ وسلم ءَ لہتی وصیت مئے وتی سنت توکا مارا داتا۔ گڈا ما لوٹاں برات عزیزاں شما دیما انشاءاللہ لہتے چیز بیان کنیں و انشاءاللہ اے بیان و اے موضوع کہ گپ کنیں، اے مقدمہ باں دیمے دیوانانی واسطہ انشاءاللہ۔ سجینا چہ پیسر برات عزیزاں، سجینا چہ مستریں وصیت و مستریں نصیحت و مستریں چیز کہ ما بزاننے، اللہ رب العزت ءَ مارا پرہیزگاری ءِ حکم داتا و وصیت کتا۔ اللہ رب العزت فرمائتا، ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله۔ ہر یکے کتاب دات کہ مئے امتا پیسر اور مئے امتا اے چیز وصیت دیگ بیتا کہ أن اتقوا الله، پرہیزگار ببے، تقوی دار ببے۔ تقوی دار بیگ مطلب چی ایں برات و عزیزاں؟ کہ تو وتی اور نار درمیانا، جہنم درمیانا جوڑ بکن یک دیوالے۔ چی دیوالے؟ نیکیں کار دیوالے۔ کہ ترا اے کار بہ بچارینا کہ تو جہنما مروئے، جنتا بروئے۔ و اللہ رب العزت یک وعدہ داتا قرآن توکا کہ ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب۔ عظیم شانیں گپے، عظیم شانیں آیتے برات و عزیزاں۔ اگاں ما غور بکنیں کمو اے آیتا، ہر یکے پرہیزگار بی، تقوی دار بیتیں، ومن يتق الله يجعل له مخرجا، آئی واسطہ درے در کن۔ ويرزقه من حيث لا يحتسب، و آئیا رزق داں ہنچیں جاگہے چہ آئی گمان نہ بیت، آئی جاگہ ءَ۔ آئی کاراں آسان کن، ہنچیں طرفے چہ آئی گمان نہ بیت۔ سبحان اللہ۔ باز کاراں برات عزیز ما بچاریں، ادا کوشش کنے، آئیا گوشے، ادا روے، اودا روے، آخری تئی کار ہما جاگہ چہ آسان باں کہ تئی گمان اے چیز نہ بیتا۔ بل چی بہ بی؟ اللہ ءِ سر ترا یقین بہ بی، اللہ ءِ ترس تئی دلا بہ بی۔ دومی وصیت ہمشی برات و عزیزاں کہ ما وتی عقیدہ ءَ شر مہر بداریں، توحید ءَ وتی مہر بداریں۔ اللہ رب العزت بیان کتا، فرمائتا سورۃ ذاریات کا، وما خلقت الجن والانس الا ليعبدون۔ انسان، جن و انسان اللہ رب العزت ءَ جوڑ کتگاں، دگہ ہچ چیزے واسطہ اناں، سوائے یک چیزے ءَ، الا ليعبدون، کہ مئے آئی عبادت ءَ بکنیں، آئی توحید ءَ بکنیں، شرک مکنیں آئی گوما۔ ہرچ عبادتے برات و عزیزاں کہ مارا اے عبادت ءِ حکم دیگ بیتا کہ ما اے عبادت ءَ بکنیں، یا اے عبادت تعریف اتکا قرآن و سنت توکا، اے چیز اگاں ما دگہ یکے واسطہ کو سوائے اللہ ءَ، گڑا اے شرکے بیت۔ گڑا ما بسنبالیں برات و عزیزاں، 50، 60، 70 سال نمازاں، زکاتاں، حج و عمرہاں، ما بسنبالیں اشاں کہ شرک و بدعت اشاں توکا مہ بیتیں۔ اللہ رب العزت ءَ 10 نبی ءَ چہ گیشتر نبی ذکر کتا قرآن توکا، آخری ءَ گوشتگی، ولئن اشرکوا، اگیں نبیاں شرک بکتیں، لحبط عنهم ما كانوا يعملون، گڑا آیانی سجیں کار ضائع بیتگاں۔ اے آیا اللہ رب العزت ءَ انبیاء بارہ ءَ انبیاء رسولانی بارہ فرمائینتا۔ گڑا ما کجائیں و انبیاءانی کار کجائیں؟ اشیا چہ رند برات و عزیزاں، ما قرآن و سنت سائگ چیرا ببیں۔ قرآن سنت روشنی چیرا ببیں، احکامانی تابعدار ببیں۔ اللہ رب العزت باز جاگہ مارا حکم داتا، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اللہ رب العزت فرمائتا، واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ مہر بدارے اللہ سادا و در پہ در مبے۔ اللہ ساد چی؟ قرآن و سنت۔ و رسول صلی اللہ علیہ وسلم حدیثاں توکا اتکا، انچو کہ ابن عباس روایت کتا، ترکت فیکم ایھا الناس ما اعتصمتم به لن تضلوا ابدا، کتاب اللہ و سنت نبیہ۔ اے دوئیں چیز، قرآن و رسول صلی اللہ علیہ وسلم سنت، رسول صلی اللہ علیہ وسلم مئے واسطہ لد داتگاں۔ اے گپ کجا گوشتگے؟ حجۃ الوداع۔ لن تضلوا ابدا، اگاں ما اشاں قرآن و سنتاں بداریں و اشانی احکاماں سرا برویں، بہ گمراہ نبیں۔ گڑا ہر یکے تچکیں راہا لوٹی، قرآن و سنتا چہ دیر مبی۔ ہر یکے دل آرامیا لوٹی، قرآن و سنتا چہ دیر مبی۔ ہر یکے روزیگ توکا برکت لوٹی، چکان توکا برکت لوٹی، ذریت توکا برکت لوٹی، قرآن سنت روشنی چہ، احکام چہ دیر مبی۔ برکت ہمشیں۔ قرآن جند برات و عزیز، اللہ رب العزت فرماتا، کتاب انزلناہ الیک مبارک۔ مبارک مطلب ہمشی، عربی گوشنت کہ کثیر الخیر، باز شری معنی۔ اور مئے برات و عزیزاں، چارمی وصیت ہمشیں، بر الوالدین، کہ مات پتان گوما ما پہ شری پیش بیائیں۔ اے چیز حکم اللہ رب العزت مارا قرآن توکا داتا و رسول صلی اللہ علیہ وسلم وتی سنت توکا اے چیز باز چکر ذکر کتا۔ اللہ رب العزت فرمائتا، ہمیں آیت کہ شمارا درستاں یاد ہیں، سورۃ اسراء توکا، وقضى ربك ألا تعبدوا إلا إياه۔ اللہ رب العزت حکم داتا، اقرار کتا اے چیزے کہ ہچ کس عبادت مکنہ سوائے ہمائی پاکیں ذات ہے۔ وبالوالدین احسانا، و مات پتان گوما پہ شری پیش بیائے۔ بس ہمینچو گوشتگی برات و عزیزاں؟ انا۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، اگاں یکے یا مات پت دوئیں کماشی حالت تئی کرا بیتاں، گڑا چی بکنے؟ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف۔ دو حرفاں، الف و فا۔ اف آیاں بہ مگوشے۔ نگوشتے کہ مرنونڈے آیان سرا جاک مکنے، زا مدیے، دعا مدیے۔ چی؟ دو شبد ما گوشگا، اللہ قرآن توکا مارا منع کتا کہ اے چیزاں ما بگوشیں۔ گڑا آئی سزا چطور بیتیں کہ آ وتی دستا چست کا مات پتان سرا، آ وتی زبانا دراج کا مات پتان سرا۔ و برات عزیزاں، مات پتانی نافرمانی انچیں وامے انسان سرا ایں کہ آ دنیا ءَ دنت ءُ آخرت ءَ چہ بیزار۔ ہمے طریقہ تو لوٹے کہ تئی چک تئی گوما معاملات بکناں، تو ہمے طریقہ وتی مات پتانی گوما معاملات بکن۔ ہمے طریقہ تو لوٹے تئی گوما تئی چک چطور پیش بیایاں، تو ہمے طریقہ مات پتانی گوما پیش بیا۔ و کس ءَ وش نبی کہ اے چک اے دیما تئی چماں چست بکناں۔ گیشیں گپاں ہم بلے۔ و رسول صلی اللہ علیہ وسلم، برات و عزیزاں، جست کنگ بیتا، رسول صلی اللہ علیہ وسلم ابن مسعود ءَ جست کتا کہ یا رسول اللہ، ای الاعمال افضل؟ شتریں کار چی ایں؟ و اے برات و عزیزاں، ہم بیتا، مصیبت بیتا، اے ہمے چیز بیتا کہ صحابین دلا بیتا کہ ما کجا چہ کجا شرتریں کارے بکنیں اے دین واسطہ۔ ای الاعمال افضل، کجام کار شرتریں؟ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیت اودا؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا، الصلاة علی وقتها، کہ نماز وتی ٹیم با۔ چوناہیں کہ ٹیلیفون جرس سرا ایر کن کہ ما یک پرگے کار واسطہ پاد کایاں، فجر نماز کناں۔ کار آ چہ اتکگیں ما تکلیفی کمو، رندا انشاءاللہ عصر نماز کنیں۔ یا ہر روچ دو نماز، سے نماز ہوریں۔ اللہ مارا شمارا درست معاف بکناتیں۔ الصلاة علی وقتها شرتریں کارے۔ ہر یکی علاقہ تئی رب گوما شر بی، گڑا انسانان گوما شر بیت۔ باز مردم برات عزیز ہما اشکنے گوشی کہ پلانی چونے؟ گوشی ہو اخلاق ہستیں، نماز نہ کن بلے۔ مین چیز اخلاق ہے۔ کیا گوشتا کہ مین چیز اخلاق ہے؟ یکے وتی رب گوما اخلاق نیستیں، گڑا مردمانی گوما اخلاق چی فائدہ ہے؟ چی کارا کہ؟ رسول صلی اللہ علیہ وسلم فرماتے، الصلاة علی وقتها، صحابہ جست کرت، ثم ای؟ اشیا چی رند؟ اے فرمائتا کہ بر الوالدین علیہ الصلاة والسلام۔ مات پتانی نافرمانی مکنے، مات پتانی گوما شری طریقہ پیش بیائے۔ و ہمیں آیت برات عزیز کہ اللہ رب العزت گوشتا، وبالوالدین احسانا، احسان اے نہیں۔ بعض مردم گوشی، او کہ ما آیانی گپا گراں، احسان اے نہیں کہ آ چیزی گوشاں تو کنے۔ آیانی گوشگا پیسر تو بزانے کہ آیاں کجام چیز ضرورت بی، کجام ٹیما۔ اے احسان ہے۔ و اشا چہ رند برات و عزیزاں، ما درو بزانیں کہ مات پتانی وفات بیگا آیانی بر و احسان ہلاس نہ بیت۔ سجینک شرتریں چیز ہمشی کہ تو دات کنے مات پتانی واسطہ دعا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرماتے، اذا مات ابن آدم انقطع عمله الا من ثلاث۔ اگہ انسان وفات بی، اے دنیا یلہ دا، ای عمل بند بی، سوائے سے چیزا۔ و اے سئے چیزا چے رسول صلی اللہ علیہ وسلم ذکر کتا، ولد صالح یدعو له۔ نیکیں چوکے، نیکیں چوکے بی بی، مات پتن واسطہ دعا لوٹی۔ گڑا ہمے دعا، ہمے دعا برکتا وجہ ای فائدہ۔ رسول صلی اللہ علیہ وسلم ذکر کت کہ برات عزیز کہ نیکیں چوکی بی، نی مے گڑا پنچمی وصیت ہمشے کہ کلکم راع و کلکم مسئول عن رعیته۔ ہر یکے وتی دست چیر مردمانی مستریں۔ و یا جست بی، اے مردمانی چکانی جست بیتے۔ آئی ء تربیت چتو داتگاں، چتو نہ داتگاں۔ آئی ء گوشتہ من چو نماز ٹیم ء، اگہ نہ اسکول واسطہ پاد کتاں، نماز ٹیم ء گوشتے بل، اے نونو کہ دنیگہ تکلیف بی، فجر نماز ء پاد میں۔ آئی ء قرآن حلقاتاں مرکز ء برتا، قرآن سکارینتگی، انچو کہ سلفاں گوشتا کہ تو چکا قرآن ء بسکار، قرآن سجیں چیز سکارینتے۔ تو لوٹے کہ چکا برکت مان بی، قرآن ء سکارینے، قرآن سجیں چیزاں سکارینتے۔ دنیا و آخرتا تو ہوں کامیات بے، تی چک ہوں کامیات بے۔ ہر یکے برات و عزیز، اے چیزا ما دھیان بدییں، ہر یکے وتی چکا قرآن تربیت داں، قیامت روچا ایا تاج الوقار سرا دیگ بیتیں۔ چک تکلیف بی قرآن حفظ کن، بلے پتا تربیت داتا قرآن، گڑا پت جزا ہمے بیتیں، تاج الوقار ایا سرا دیگ بیتیں قیامت روچا۔ گڑا اے چیزاں ما برات و عزیزاں بچاریں اور دعا بلوٹیں وتی ذریاتانی واسطہ۔ انبیاء آں کہ انبیاء بیتگاں، دعا مستجاب بیتا، آیاں ہمے دعا لوٹتا کہ رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی، کہ یا رب، منا ہنچو بکا کہ ما وتی نماز قائم بکناں و منی ذریتا چے۔ وان اعمل صالحا واصلح لی فی ذریتی، کہ منی ذریتا نیک صالح بکن۔ انسان برات عزیزاں یک سببے مردم شر کنگے۔ تو سبب کنے، اللہ ترا سبب واسطہ توفیق داں و صلاح ذریت اللہ دستا ہے۔ مردم انچو تکلیف بی چکانی لاپ دہان دیگ واسطہ کہ میں چکاں چیزی کم مبی، ہمینچو تکلیف بی بیتے کہ دینہ ہوں کم مباں۔ باند روچ قرآن حفظ کناں و مسیتانی منابران سرا باں، تی دل آرام بی۔ اللہ کرا دعا لوٹاں کہ سجے مسلمان ذریتا و میں قوم ہوریا شر بکناتے۔ و برات و عزیزاں، آخری وصیت ہمشے کہ قرآن و سنت توکا مارا دیگ بیتا، صلة الرحم، کہ وتی سیادانی گوما شری سرا پیش بیائیں۔ سیاد ہمے قرآن توکا ذکر کنگ بیتیں، بعض علماء بعض تفسیر سرا اشتگاں، ہر یکے ترا ہون علاقتے ہستیں، آتی سیاد ہیں۔ لہتے نزدیک بی و لہتے دیر بیتیں۔ و سیادان گوما برات و عزیزاں پیش بیاد سے مرتبہ سرائیں۔ ہنچیں مردماں کہ تو آیانی زیارت کت کنے، تو آیانی زیارت بکن۔ ہنچیں مردماں تو گوں زر آیاں مدد کت کنے، آیاں بے حال مکن۔ ہنچیں مردماں کہ تو آیانی گپ گوما، ٹیلیفون گوما، رسالہ گوما آیانی حالا گپت کنے، گڑا کمزور مبی اے چیزا۔ و ہر یکے وتی روزگا برکت لوٹی، وتی عمرا دراجی لوٹی، وتی چکان توکا برکت لوٹی، صلۃ رحم بکنتے۔ اے رسول صلی اللہ علیہ وسلم وصیت بیتگاں، چونکہ مدینہ اتکا، گوشتی، صلوا الارحام وصلوا باللیل والناس نیام، کہ وتی سیادانی گوما شری سرا پیش بیائے، صلۃ رحمی بکنے۔ وصلوا باللیل والناس نیام، و شپا نماز بکنے، ہمے ٹیما کہ مردم واب۔ گڑا اللہ رب العزت کرا مئے دعا ایں، برات و عزیزاں، مارا شمارا نیکیں اعمال توفیق بداں۔ اور اے اعمال کہ ما ذکر کتاں، برات و عزیزاں، ما بزانیں اللہ رب العزت کرا اے اعمال قبول نباں اگاں پہک دلی مہ بیتیں، اخلاص مہ بیتیں۔ ہمے روچا برات و عزیزاں، انسان ساہ کہ حلقوما اوشتی، ہر یکے تچی پہ ڈاکٹریا، پہ دم جنوکیا، ہر یکے تچی کہ یک وسیلتے ما پٹاں، اشیا بچائیناں، اشی ساہ در میتیں۔ ہمے روچا تی ہمے قرآن تو ونتا تی کارا کیتیں۔ ہمے روچا تو نماز ہمے کہ کتا، ہمے تی کارا کیتیں۔ ہمے روچا تو وتی عقیدہ مضبوط بیتگے، تو شرک و بدعت نہ کتا، ہمے تی کارا کیتیں۔ تو وتی مات پتان گوما شری سرا پیش اتکگے، ہمے تی کارا کیتیں۔ تو یک چکے رودینتا، اسلامی تربیت داتا، قرآن حفظ کنائینتا، رسول صلی اللہ علیہ وسلم سنت سکارینتا، ہمے تی کارا کیتیں۔ اے ٹیما دگہ ہچ چیز تی کارا نیتیں۔ گڑا ما اللہ رب العزت کرا دعا لوٹاں کہ مارا نیکیں کارے توفیق بدنتیں و مارا شمارا درستاں قرآن و حدیث رسول صلی اللہ علیہ وسلم سنت مطابقا وتی زندگی گوازینگ توفیق بدنتیں۔ و اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ مئے ملکاں سبز و آباد بکناتیں اللہ رب العزت، و ظالماں اللہ رب العزت وب بگراتیں و ظالمانی ظلماں ہرچ مظلومی سرائیں ظالمانی ظلم اشاں اللہ رب العزت چست بکناتیں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.